نوکتریں حالے شمارا سر کنیں۔ تربت ءِ دمگ کوشکلات ءَ بگر داں شزدر ءَ ہور ءُ ہار ءِ سبب ءَ سک باز اثرمندیں کیچ کور ءِ حفاظتی بند محکم جوڑ نہ بوگ ءِ سبب ءَ ہورانی موسم دمگ ءِ مردم تکانسر اَنت۔ نوکتریں حالے شمارا سر کنگ ءَ کہ تربت ءِ دمگ کوشکلات ءَ بگر داں شزدر ءَ ہور ءُ ہار ءِ سبب ءَ اے دمگ سک باز اثرمندیں کیچ کور ءِ حفاظتی بند جوڑ نہ کنگ ءِ سبب ءَ ہورانی موسم دمگ ءِ مردماں سک تکانسر اَنت۔ کیچ کور ءَ گیشیں آپ آہگ ءِ سبب ءَ مہلوک گسانی تہا وپت نہ کنگ ءَ اَنت۔ تربت ءِ دمگ کوشکلات ءَ بگر داں شزدر ءَ ہور ءُ ہار ءِ سبب ءَ مردم سک باز اثرمند اَنت۔ کیچ کور ءِ حفاظتی بند محکم جوڑ نہ کنگ ءِ سبب ءَ ہورانی موسم ءَ دمگ ءِ مردم سک تکانسر اَنت۔ کیچ کور ءَ گیشیں آپ آہگ ءِ سبب ءَ مہلوک گسانی تہا وپت نہ کناں ءُ پہریزی جاہاں رواں۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ نوک جوڑ بوہوکیں بند محکم جوڑ کنگ بوہگ ءَ نہ اِنت۔ بند ءَ بازیں جاہ ترک ہم مان، کیچ کور ءِ بند بازیں ہاریں آپ ءَ برتگ۔ اے درگت ءَ لائن ءِ سرا سیلاب ایکشن کمیٹی راہشون گورام رند گوں ما گپ ءُ حال کن۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ مارا اے بگوش کہ کیچ کور ءِ حفاظتی بند ءِ جوان جوڑ نہ کنگ ءِ سبب ءَ پیسرا سیلاب ءَ ہم کوشکلات ءُ تنزگ ءُ ایدگہ دمگ چہ تاوان داتگ۔ چے وجہ اِنت کہ حفاظتی بند شری وڑے ءَ جوڑ کنگ بوہگ ءَ نہ اِنت؟ سجیں چہ پیسر شما منت وار کہ شما اے بلاہیں مسئلہ ءَ ہائی لائٹ کنگ ءَ ئے۔ اچھا، اے پروجیکٹ کہ پی ایس ڈی پی ءِ حصہ بوتا، 2013 ءُ 2014 نا، ایشی ایج 2015 ءَ بگر تاکہ 2017 پروجیکٹ ختم بوگی ءَ، بلے من نزاناں ٹیکنیکل وجہاں چہ کجام وجوہاتانی بنیاد ءَ اے پروجیکٹ وتی کہ ہما مدت ءَ پورا بوگی ءَ پورا نہ بوتا۔ نوں ظہور بلیدئی صاحب ءِ ما منتواراں کہ ایکشن کمیٹی ءَ کسانیں جد و جہدے کتگ ءَ آئی ءَ اے پیسہ ریلیز کنائینتگ ءَ۔ نوں ہمے کہ اے علاقہ است ءَ انوگیں کہ تئی کرنٹ مردم شماری ءِ مطابق ءَ 30 یا 40 ہزار آبادی اے علاقہ ایں۔ اے بند ءِ محکم بوگ، اے بند ءِ مضبوط بوگ پہ اے علاقہ ءِ مردمانی معاشیات، زراعت و ثقافت و زندگی ءِ واسطہ یک بلاہیں ضروری چیزے۔ بلے لہتیں ہما لوکل وجوہاتانی وجہ ءَ چہ کہ بوت کنت کہ مئے ڈپارٹمنٹ ءِ نیمگ ءَ چہ کوآپریشن است، بلے ما ڈپارٹمنٹ ءَ چہ ہر وقت ہم ہمے کوشش کتگ، ڈپارٹمنٹ ءَ را ما گوشتگ کہ اے کار ءِ مضبوط بوگ اے مردمانی، اے علاقہ ءِ مردمانی زندگی و موت ءِ سوال ایں۔ بلے بوت کنت کہ ہما اے کہ پروجیکٹ 2 سال پیسر کمپلیٹ بوگی بوتا و تنیگہ تک کہ کمپلیٹ نہیں، مرچی 2020 ایں، 4 سال گوستا، مرچی مٹیریل، ہر چیز مرچی، آنی قیمت بڑھتا۔ اور ظاہریں مزدور قیمت بڑھتا، اے سنگانی اے قیمت بڑھتا، نوں ہمے واسطہ بوت کنت کہ اے کارے تو یا کوالٹی گندگ نہ بوگا، یکے وشی کہ ریٹانی مسئلہ ہست ایں۔ بلے پدا بھی مطلب ڈپارٹمنٹ چی اور اسٹیک ہولڈر ہستے آہاں چی دستبندی کناں کہ اے کارا شریں وڑیا کہ ہرچی کہ ریمیننگ کار یا پشکپتگیں کار یا کار شریں وڑ بکناں۔ پرچہ کہ اگاں اے کار شریں وڑیا نہ بو، ایکشن کمیٹی و علاقہ مردم ہر فورم ءَ روگ ءَ تیار آں۔ کورٹ بھی ءُ کچہری بھی، ظاہر مئے کانسٹیٹیوشنل ہرچی کہ لیگل مئے رائٹس ہستیں، ما آہاں اپروچ کناں، پرچہ کہ اے بندے مضبوط بوگ، اے بندے محکم بوگ، اے علاقہ ءِ مردمانی زندگی و موت ءِ سوال ایں۔ اچھا واجہ، ترا چہ اے زانگ لوٹیں کہ بند ءَ بازیں جاہاں چو کہ گوشگ بوگ ءَ کہ ترک مان ایں، تو کجام کجام انچیں جاہاں کہ اودا ترک مان ایں اور کجام دمگ کہ اللہ مکنات کہ باندا اے بند بپریشی، کجام دمگ ایشی گیش زدا کایاں؟ اچھا، 1998 ءَ 2007 ءَ کہ سیلاب اتکا، آ ٹیم ءَ اے بند نہ بوتا۔ انو کہ مردمانی، ایڈوکیٹ شہید چاکر ءَ سی پی جتگا، آئی ءِ مرونی منتے کہ مرچی کورٹ ءَ وتی ورڈکٹ انت کہ ادا بند بندگ بہ بی۔ مرچی کہ بند بندگ بوگا، اے کریڈٹ ہمائی ءَ روتی۔ اچھا، یک علاقہ ادا استی ملکی باغ، ادا کسانی کریکی اتکا، ای آپا کمو نقصان داتا۔ و دومی یک کریکی اتکا اودا تنزگا۔ ما ڈپارٹمنٹ ءَ را حال احوال کتا و ڈپارٹمنٹ ءَ را کوآرڈینیٹ کتا و ڈپارٹمنٹ ءَ مرچی ای ہمے کہ دوئیں جاگہ کہ ڈیمیج بوتا، اودا کار شروع کتا۔ ما ڈپارٹمنٹ ءَ ایکسین صاحب ءِ منتواراں کہ آئی ءَ ایمرجنسی بیس ءَ ریسپانس و داتا، بلے ما ہمے امید ءَ داراں کہ آ ٹھیکیدار آناں، مزدور آناں کہ ہما آپریشن ایکٹیویٹیز ءِ سرا اودا کہ مردم استاں، آہاں تنبیہ کن و آہاں گوشی کہ اے کار ءَ شریں وڑیا بکناں۔ پرچہ کہ اے کار ءِ مضبوط بوگ مئے علاقہ ءِ 40,000 یا 30,000 مردمانی زندگی ءِ ڈائریکٹ سرا اثر دور دا۔ اگاں اے کار ءَ پدا آ شریں وڑیا نہ کن انت، گڑا اے علاقہ ءِ مردم سک ڈسٹرب باں۔ ہر شپا کہ ہور بی، روچا ہور بی، اے علاقہ مہلوک، ادے زالبول، ادے ماس و گوار پریشان انت، درسیں وتی کارا یلہ دیاں، ہمے بندے بابتا سوچگا ہاں۔ نوں کہ ما درسیں کہ تئی اسٹیک ہولڈر ہستی، آہاں ما دزبندی کناں کہ اے کارا را سیریس بزوراں، اے علاقہ وزیراں بھی ما ریکویسٹ کناں، ڈی سی صاحب ءَ را، کمشنر صاحب ءَ را اور ایکسین صاحب جند ءَ را، ایس ڈی او صاحب ءَ را کہ اے کار شریں وڑے سپرویژن بکناں، اے کار شریں وڑے مانیٹرنگ بکناں تاکہ اے علاقہ مردم ذہنی طور ءَ ریلیکس بہ باں و نفسیاتی دباؤ ءَ چہ در بیاں۔ پرچا اے بند ہر روچ کہ ہور بی، پوریں علاقہ، اے پوریں علاقہ کوشکلات، تنزگیں، پٹانک اور شیزدر، یو سی گوگدان و یو سی کوشکلات، اے ہفتگا یا اے روچا کہ ہما روچ ہور ایں، درستیں روچا اے پریشان ایں۔ نوں ما ہمے امید داراں چہ ڈپارٹمنٹ و ہما اسٹیک ہولڈر کہ اے کارا شریں وڑیا محکم کناں و مضبوط کناں تاکہ علاقہ نفسیاتی دباؤ ءَ چہ در بیاہاں۔ ٹھیک واجہ، باز منتوار گوں ما گپ و حال کنگا۔ تربت ءِ دمگ کوشکلات ءَ بگر داں شزدر ءَ ہور و ہارے سبب ءَ کہ مردم سک باز اثرمند ءَ کیچ کور ءِ حفاظتی بند محکم جوڑ نہ کنگ ءِ سبب ءَ ہورانی موسم ءَ دمگ ءِ مردم تکانسر ءَ۔ کیچ کور ءِ گیشیں آپ ءِ سبب ءَ مہلوک گسانی تہا وپت نہ کناں، پہریزی جاہاں رواں۔ مہلوک ءِ گوشگ ءَ کہ نوک جوڑ بوگ